Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour à tous mes chers candidats, je vous invite de voir cette vidéo qui peut être vraiment importante dans laquelle vous allez maîtriser cette question qui se pose au bac ou aux examens final comme les devoirs et tout. Alors je vais la question, l'auteur dans ce texte est un historien, un témoin, un personnage témoin. Choisissez la bonne réponse ou là les deux bonnes réponses. Bon, je vais vous donner un exemple. Là, في الباك هذا c'est un sujet traité ou l'a fait en 2017 par les langues étrangères. Alors, je déroule comme question, l'auteur de ce texte est un journaliste, un historien ou là un politique. Recopier la bonne réponse. Là, il est censé choisir une seule réponse. Bon, comme vous voyez là, même pas un texte historique où on a posé cette question. يعني هنايا لازم لكم تكونوا prêts à répondre à cette question parce que تقدر تبوزا في tous les projets ماشي uniquement في l'historique. Alors لازم تميتريزيو bien هذه la question. Bon, avant de commencer, il faut voir ou là il faut mettre dans la tête que l'auteur مؤلف ولا الكاتب là, il peut être externe يعني hors de l'histoire comme un écrivain, un historien, ou là, dans l'histoire, il participe dans l'histoire comme un personnage ou là un témoin. Bon, le témoin, le personnage, هذا الشاهد ولا اسمه راهم داخل l'histoire, راهم يشاركوا فيها. بصح l'historien راهو خارج, راهو يكتبها برك. Bon, je vais vous montrer quelques propositions يعني de réponses. Donc, يقدر يكون نسبق في هذه خير باش نروح لهذه. يقدر يكون il peut être un écrivain يعني مؤلف ولا كاتب. واش هو الحاجه qui va nous aider à trouver واش هما les indices qui nous permettent de dire que هذا c'est un écrivain. كاين عندك l'édition. كل ما تشوف édition اعرفوا باللي c'est un livre. مادام هذا c'est un livre يعني عنده مولاه هو l'écrivain. لازم تلقى l'année de l'édition ما تلقاش un mois ولا un jour ولا لازم تلقى l'année de l'édition عام نتاع اللي خرج فيه الكتاب. راح تلقى هنايا écrit sur les autres. bon هنايا l'écrivain يكتب على les domaines كامل ولا عنده les autres domaines, عنده psychologie, عنده قداش من domaine يكتب عليه. bon la littérature المهم راكم على بالكم. نروحو دوكا l'historien هو c'est un écrivain بصح il écrit dans un domaine bien précis qui est le domaine de l'histoire. يكتب غير على التاريخ. c'est pour ça نسميوه un historien. وش هو الحاجة اللي تبين لنا باللي هو c'est un historien؟ نفس الشيء مع هذا برك le texte تاعنا il parle d'un thème historique. لازم يكون le thème تاعنا الموضوع تاعنا historique باش نعرفوا باللي historien. bon نعطي لكم un exemple, نعطي لكم deux exemples. شوفوا هنايا هذا كاين عندنا لاني دو ليديسيون. بون نبدا لكم بهذا خير. شوفوا هذا ايديف يعني تقدروا تلقاو ايديف, تلقاو ايدي ولا ايدي هكذا ولا ايديسيون يعني دار النشر. هذو الكل نسميوهم دار النشر. نقدروا نسميوها هذه دار النشر نسميوها ايديسيون اشيت, ايديسيون لا بلوم. ومن بعد هنا راح نلقاو لاني دو ليديسيون. l'année de l'édition ما نلقاوش الشهر, نلقاو عام. rarement من نلقاو لو موا, rarement. بصح كي نلقاو édition خلاص نفهموا بلي c'est un livre. alors le thème هنا على واش راه يكتب هنايا؟ راه يكتب على l'histoire. alors هذا c'est un historien خلاص, كاتب écrivain بصح il écrit sur l'histoire. alors c'est un historien. شوفوا هنايا نزيدو نشوفوا هنا. شوفوا عندنا لاني دو ليديسيون بصح ما عندناش ايديسيون, وراهي ايدي ما عندناش. خلاص هذه تبين لنا باللي هذا c'est un historien. bon هاو ديجا لو تيم تاعو. شوفوا يهضر على الجيري, يهضر على ريبيليون, هاو يهضر تورتور, يهضر على تيم historique. alors c'est un historien. On passe maintenant à parler du narrateur. Le narrateur raconte dans le texte. يحكي هو الراوي. يعني تحسوا باللي داخل هو راهو اللي كيحكي. يحكي على حاجة ولا المهم c'est un narrateur.
دي فوا راهو يحكي بالجو، دي فوا راه يحكي بلا جو، المهم هو اللي راهو يحكي في هذا النص. دونك ان بيرسوناج هو الشخصيه في القصه، يعني il participe dans l'histoire. تلقاوه بلي il participe، تلقاه يقول جو موا نو، تلقاوه في التيموانياج بيان سور. عندنا لو ناراتور، يعني هذا انترن، هذا يقدر يكون انترن يقدر يكون اكسترن. بون عندنا الناراتور بيرسوناج il raconte et il participe، يحكي ويشارك. هنا كيما قلنا يقدر يقول جو، يقدر يقول نو، يقدر ما يقول بون مادام يبارتيسيب صافي هنايا لازم يشارك. الوغ راح نزيدو نكملو ان هوم بوليتيك، كيما هذا اللي كنا دوك نوريه لكم. سي ان هوم بوليتيك، يعني بون هنايا سا ديبون دون لو تيكست، يعني شوفوا في لو تيكست نقدروا نعرفوا بلي سي ان هوم بوليتيك ولا لا. يعني يعطينا دي زانديس هنايا، مش راح يخليك انت تستنتج ولا. هنا كيما هنا قال لك اسكو سي ان بوليتيك، نحوسو هنايا بان كيمون ا لوكازيون دو لا جورني انترناسيونال دو لا توليرانس، هاو سكرتير جينيرال. وتشوف هنايا تلقى دي زانديس بلي هذا سي ان بوليتيسيان ولا سي ان بوليتيك. يعني بون راح نزيدو نشوفو فوالا صافي. هنا راح نشوفو لو كونتوني، نشوفو لا سورس، نشوفو اسكو يحطونا مع الاخر بلي هذا سي ان بوليتيك ولا سي ان نون بوليتيك. دونك نروحو هنا ان ميليتون، voir ثاني لو كونتوني. لو ميليتون هو المناضل. voir لو كونتوني s'il participe dans la guerre، لازم هذا لو ميليتون لازم يكون il participe dans la guerre، يعني يشارك في la guerre. un journaliste ولا un rapporteur. bon le journaliste le rapporteur لازم هنايا حاجه وحده وهي لا دات. شوفوا هنايا هاهو، شوفوا 31 octobre 2015. هنا c'est le journal qui nous donne la date du jour. alors هذا c'est un journaliste. هنا ها وراه لا سورس، تلقاها هي، تلقى المجاهد هاو. تقدر ما تلقاش لو جور باسكو تقدر تكون اون ريفو يعني سيانتيفيك ولا ابدومادير ولا هذه اسمها ما يديروش لو جور، يحطوا غير لو موا ولاني، صح يحطوا اسم تاع لا ريفو. الوغ صحفي هذاك ناقل صحفي. عندنا اوفيسي ضابط، سولدا جندي، كوموندون هاهو، كولونيل هاهو، ان مومبر دو افلان عضو في الافلان، اي ان ميليتير هو عسكري. ثاني نلقاو دي زانديس دون لو تيكست، témoignage des indices dans la source. يعني هذو كامل يروح نلقاو هذو الاشارات تاعهم داخل النص ولا مع الاخر ولا في لا سورس ولا. هنا ان بريزيدون دو لا ريبوبليك. ثاني لانديس دون لو تيكست ولا دون لا سورس، نعرفوا بلي هذا يسمع على حساب الكونتوني، يعني كشغل. بعد ان ايديكاتور ان رومانسي، ثاني كيف هذا ايديكاتور مربي، هذا روائي. ثاني هذو كامل غير جورناليست ورابورتور وايكريفان وهيستوريان، هذوك نلقاوهم مع لا سورس كلش. هذو نقدروا نلقاوهم يعطيونا اشارات عليهم في النص، يقولون بلي هذا كوموندون، بلي هذا واسمو. على هذيك نقدروا نعرفوا واش هو العمل تاعو. الوغ هذو هما، شوفوا مليح، نعاود نوري لكم مليح هاو باش هكذا تهزوا نظره. الوغ هذا هو الدرس تاعنا، ان شاء الله فهمتوه. اذا فهمتوه ما تنسوش ديروا لي لايك، ان كومونتير اي ابونيفو. au revoir.